پرۆژەی یاخود کۆلێژی ئاکرێ چاوەڕێی پەسەندکردنی پرۆژەی زانکۆ بوونیان دەکەن. دەپرسین ئەم پرۆژەیە بە کوێ گەیشتووە و هەروەها وەڵامەکان لە لایەنی پەیوەندیدارەوە بۆ جێبەجێکردنی ئەم پرۆژەیە چیە؟ تایبەت بەم بابەتە دلبرین زانیاریمان دەداتێ. دلبرین سڵاوت لێبێ، زانیاریەکان لەسەر ئەم بابەتە چین؟ دەم باش نوکەم لە کولێژا پەروەردە ئاکرێنە دیارە چەند ساڵێکە بەحسە بابەتە بابەتێ زانکۆبوون ئاکرێ دێتە کردن کوتان و کە لە ئاکرێ زانکۆ ناتیە ڤەکردن کولێژا پەروەردە هەی نوکە ڕاگری کولێژا پەروەردە ئاکرێ دکتۆر ڕەشاد کەمال دگەل مدە. دکتۆر زۆر سپاس بۆ ڤێ دەرفەتێ. دکتۆر ئەگەر ئەم بەحسا پڕۆژەێ زانکۆبوون ئاکرێ بکەین نوکە چ قۆناغ بڕینە؟ بەلێ پێشەکی بە خێر بین سەر چۆڤۆ. هەلبەت بابەتێ زانکۆبوون ئاکرێ ئەڤە ژ مێژەیە بەحس سەر تێتە کرن و گەلەک پێنگۆڤێن باش یێت هاتینە هاوێشتن. ئەو پێنگۆڤ چنە دکتۆر؟ بەلێ ئەو پێنگۆڤ ئەون کە لە پڕوژەکە لجنەک هات سەرەدانا ئاکرێ کرد، لجنەک تایبەتمەند لە وەزارەتا خواندنا بلند ئەو لجنەیا گرێدایە دلنیای جوری ڤە هات بوێ ئێکێ دلنیا ببن کو ئەو پیڤەرێ زانستی و ئەو مەرج زانستی کو ئاکرێ ببیتە زانکو کە بەردەستن و یێت هەین. پشتی دلنیا بوون کە ئەف مەرج زانستی هەمیێت هەین و ئەف رێنمایە هەمیێت الڤان کولیجێت و پەیمانگەێت ئاکرێدا هەین و پشتی پروپوزەل هاتیە بلند کرن بو وەزارەتا خواندنا بلند بو ڤەکرنا زانکوێ ئەف پروپوزەلە و پشتی ئەف لجنە هاتی وێ لجنێ پەسەند کر و دیت ئەف رێنما هەمیێت ناڤدا ڤێ گاڤێ پروسەکە یا هاتیە بلند کرن بو ئەنجومەنی وەزیران. یانی ڤێگا پرۆژە لە ئەنجومەنی وەزیران. بەلێ ڤێ گۆڤێ دیف پێ زانینێت مە هەین پروژەکە یۆ چوە ئەنجومەنێ وەزیران و ئەم چۆڤەرەینە کە کو ئەف بڕیۆرە بڕیۆرۆ دیمۆی کێش لۆێ ئەنجومەنێ وەزیران بێتە دان دۆ کو ئۆکرو ئۆکرێ ببیتە زانکو. دکتۆر گلەیەکە زۆر هەبوو چونکی مەسەلەن ئەگەر تو بەرە خودێ تەڵەبێت ئاکرێت بەردەڕە شێخان زۆربەی زۆری وان چوونە دەرڤەی یانی ئاکرێ ڤەبوونا زانکوێ چەند خزمەتە ئاکرێ دێتە کرن چونکی ڕەنگە هەم وەکو میلاک هەم وەکو جێ هەم وەکو بژن مەساحە ڕەنگە زۆربە خاڵێت زانکوبوونا ئاکرێ تێدا هەبن یانی ئەڤە چەند خزمەتە ئەڤێ دەڤەرێ کەن. هەلبەت گەلە گرنگی خو هەبیت زۆنکوێ بو ئۆکرێ چونکە ئەگە بەرێ خوب دێ شلۆێ جوگرۆفی ڤە ئۆکرێ وەک دەڤەر وەختێ ئەم بژین ئۆکرێ ئۆکرێت گەل بەڕ دەڕەش و دەڤەرێت دەڤەرۆ ئۆکرێ هەمیێ شلۆێ جوگرۆفی ڤە گرینگیۆ خو هەی چونکە گەلەک خەلک ئێرە دۆ ژیت ژمارەکۆ زورۆ دانیشتوان و هەروەها جێهێ وێ ستراتیجی ناڤبەرا دەڤەرا بەدینان و سوران لەوما زور یۆ گرنگە کو ئەڤ زانکوەڤە بیت دا کو خەلکەکێ زور و قوتابیێن زور مفۆێ ئستیفادێ لێ ببینن ژلۆێ هەلبەت ئابووری ڤە ژلۆێ ڕوشەنبیری ڤە ژلۆێ زانستی ڤە دێ ڤێ زانکوێ کارتێکرنەکا ئەرێنی و باشە بیت بو دەڤەرێ. دکتۆر ڕەنگە پسیارەکە زۆر زۆرترین پسیار ئەو بیت بۆچی هەتانو کە زانکۆ بوو یانی زانکۆ ئاکرێ نەهات بۆ ڤەکرد یانی ڕێگریەکە چ بوون مادەم وەکی یانی جەنابتە گوتی هەموو خاڵەکێ تێدا هەین هەموو ئەو خاڵێ تێدا هەی کو ئاکرێ ببیتە زانکۆ یانی بەری نوکە ئایا مەسەلە میلاکات بوو مەسەلەکە جه بوو چ بوو؟ هەلبەت ڤەکرنا زانکۆیەکی لدەڤەرەکی کۆرەکی ئاسانیە یانی ئەگەر ئەگەر بەرێ خوب دەینێ یانی بارگرانیە بۆ حکومەتێ دەبی میزانیەک بێتە تەرخان کرن نەخوسمە ژلۆێ دارایی ڤە یانی زور ئامادە کرن و حازری بوێت ڤێن یانی ڤەکرنا زانکوێ ناچێ بیتن بشێوەکێ وەکی گوتی یێ لەس بێ دیراسە و بێ خواندن ئەف زانکوە ڤە بیت چونکە کارەکێ ئاسانیە دەبی شول سەر بێتە کرن و ئەف شولە یۆل سەر هاتیە کرن و ئەم ژبیر نەکەین کە حکومەتا هەرێمێ لڤێ ڤان چەند ساڵێ دیمایێ گەلەک بارە دوخەک و گەلەک قەیران هەبوون شوان قەیرانا بوو شەڕێ داعش و و مەسەلا کۆرۆنایێ و ئەڤە هەمی ڕێگر و ئاستەنگ بوون کو ئەف پڕوژە گیرو ببیت. زۆر سپاس دکتۆر سپاس بۆ بۆ ڤێ دەرفەتێ ئەڤ گوتنا ڕاگرێ کولێژا پەروەردە ئاکرێ بوو لەسەر وان پێشڤەچوونێ کو بەحسا زانکۆبوون ئاکرێ دێتە کرن کو چەند ساڵەکە گلەیەکا زۆر هەم لای ڕەوشەنبیر نویسەر هەم خویندکاران دروست بە کو هەموو وەکو دکتۆری ژی بەحس کری هەموو مەرجێن زانکۆبوون لە ئاکرێدا هەنە لێ تانوکە ئەو پڕۆژە بژن نەهات بۆ جێبەجێکردن نوکە وەکو ڕاگرێ کولێژە پەروەردە دا دیار کرن کو پڕۆژەکە بە. temamî ji lay wezaretê ve û hemû rêkarên xwe dir temam kirine bi tenê pesend yan îmzaya Encûmenê Wezîran dibêtin.